المجيد والصلاة والسلام والرحمة والبركة على سيدنا مولانا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. درس ما أبو علي سينا التنبيهات والإشارات دبعصا قضايا وصوم كافيا يجلو بيجا بخالم وچت بيجا. وهمن وتنبيه دبردا وهم ki heye ittihame ki heye yani hinki dveda galtandı şamtandı tera çeviye de hakkı gotine vacibül vücud vacibül vücud و mümkün bimkana am selba daruret tarafı adem xi selba daruret tarafı vücud xi دوda kutinin tevil dikin bu kuytek naam İca ittihame ki çeydi. Bel servi ittihame Abu Ali ve haber de o tenbih ki heye vici vici o ve mesela qadaya dikade ve cara aksa. والسؤال الذي يهول به قوم أو سؤالك قومك بيت يعني قرقنج بيجوالا تصاوان بيتشيبيه وهو سؤال أن الواجب إن كان ممكنا أن يكون أن الواجب إن كان ممكنا أن يكون أجر واجب أو تعريف واجب المم واجب إن كان ممكنا أن يكون والممكن أن يكون يمكن أن لا يكون. وش نعم. توانا. الجواب وهي فالواجب وزمانه. Demek ki وهو سؤال هذا الذي يهول به قوم. Tamam. أن الواجب إن كان ممكنا أن يكون أجا واجب ممكنا أن يكون به يعني ممكن أكو به وش والممكن جي والممكن أن يكون يمكن أن لا يكون والممكن أن يكون يمكن أن لا يكون ممكن إمكان بنا هبة دبك نبش. بني يا فالواجب بني إن كان كذا فالواجب أو جواب إني يا. إجا أن الواجب واجب إن كان ممكنا أن يكون أجل ممكن أن يكون ما لا والممكن أن يكون يمكن أن لا يكون ممكن دبك نبا فالواجب واجب إجا إذن وزماني ممكن واجب ممكن. Dikkat بك واجب اگر إن كان ممكنا أن يكون اگر ممكن به يمكن واجب أن إن كان ممكنا أن يجي ممكن بوينه به والممكن يمكن أي والممكن أن يكون ممكن جي أن يكون اگر كبه يمكن أن لا يكون. أزولام أو كل ويك مكان أو خشتبه بني الواجب إن كان ممكنا أن يكون به والممكن أن يكون يمكن أن لا يكون ممكن جي أوابه واجب ممكن أن يكون به وممكن جي ممكن أن يكون وأن لا يكون به أو شغي تاكو بس هذا بسسانا بجن والواجب وهو أبى أن الواجب واجب إن كان ممكنا أن يكون والممكن أن يكون يمكن أن لا يكون واجب أجاكو ممكن أن يكون به وممكن جي وممكن جي يمكن ممكن جي ممكن لا يكون به أو قابل فالواجب إذن واجب بأث يمكن أن لا يكون فالواجب إذن ممكن أن لا يكون به وقابل واجب ممكن لا يكون يبقى هذاش ما دام واجب ممكن أن يكون وممكن أن لا يكون وقابل واجب ممكن أن لا يكون مثلا بشتكوا عامي أوابع عموميتي أب أبد وحال بكي نابك ممكن لا يكون قال إلا هذا. İşte mesela كنت حيري معنى أب. تمام يعني أن الواجب أوا وإن كان الواجب إذا أجر واجب أوابه. Ya ew bê ser viya. Ve in kana el-vacibu lem yekun mumkinen. Eger îca tarîfa wacibê ev be, em biya bêj. Wacib ev e. Em tarîfka dije ra bêj. Wacib vel vacibu yumkinu en la yekune. Lem yekun mumkinen. Vel vacibu lem yekun mumkinen. Ne mumkune ki ku en yekune be. Ve in kana el-vacibu lem yekun eger wacib lem yekun mumkinen en yekune mumkine ku bibe nîm be. Tamam. Ne vuku be. Tamam. Ve ma leyse bi mumkin en yekune ê ku ne mumkinê yekune be fehuve mumteni. Yani ew mumteni. Ê wê gavê wacib bû mumtene. فهو ممتنع ان يكون او çax dibe Fehuve mumteni en yekune. Bu mumteni ê ku bibe. Yani Demek ki wê gavê yani tu wacibê te çi cê bigirî? Tu wacibê yimkinu en yekune wê gavê yimkinu en yekune yimkinu en la yekune. Dibe yimkinu en la yekune wê gavê mumteni'un imkan dibe ku nebe ê wexta ku imkan ben nebe dibe ku qet nebe. Yani Ne wisa ye? بله فالواجب ممتنع أن يكون dibe mumteni ليس بذلك المشكل الهائل كله نين بذي مشكلة قرقنج تمامي ليس بذلك المشكل الهائل كله. هذه نينا إلا أب مشكلة كوبسا قرقنج كوجي ترسان تي ترساندني أو. Seyda ismi leyse çiye? وليس بذلك Vavtine. يعني ليس بذلك المشكل هائل كله أب مشكلة قرقون تمامي نأذى نوسا يعني أب يا يانشية يعني وش بيجا بيجا بيانا بتكيف كوا يانشية. Yani leyse el müşkilül hailu كله بذلك. Yani ebiyat hep müşkile ki usa hayli müşkil nine yani ha. يعني أب تشتي كنت قلت أب مشكل أب يا مشكل كي وسانين. بله. ليس المشكل ليس أب ما ذكرناه كما قول واجب أذى أو هاي أو هاي واجب إن كان ممكن أن يكون والممكن أن يكون يمكن أن لا يكون واجب واجب إيقابي لا يكون أجا واجب لم يكن ممكن أن يكون إيقابي دم نممكن إجا إيقابي بو واجب بو شيء واجب بو ممتنع إذا نوسايا إذا أبيض بيت بي وليس ذلك بمشي أبيض نوسايا أبتشك أو وهمانيكا ينص. Ne müşkile ki hayli nine ha. كما فإن الواجب ممكن بالمعنى العامي. Evet. Çünkü واجب ممكن بإمكان خاص لنا يعني هذا الطرف وكبنن. هذا الطرف وكبنن. Yani بله. طرفي تدبيكي تدبي واجب أبا واجب أبا كنتش طرفي طرفي والضرورة تش طرفي عدم رادكي طرف وجود الخي إلا جرى هذا. إيه. إلا جرى هذا الطرف يدخل. إيه. بنفسه شما ولا يلزم ذلك الممكن أن ينعكس إلى ممكن أن لا يكون. من. واجبي بمعنى عام. واجبي بمعنى عام. وقع واجبي بمعنى عام أبي يعني. والواجب بمعنى العامي واجب بمعنى عام ولا يلزم ذلك الممكن أن ينعكس واجب ممكن بإمكان عام نواجب كبي منعكسني ببال ممكن لا يكون له. عكسي ممكن لا يكون وكي كما بيشيدا جو بقول ممكن أن يكون ويقع بدبك أن يكون بدبك لا يكون به. يد بي آديان نفسه وسا شنابا. منعكس نابا. عكسي بي أوينا. بله. شما عكسينا إلى ممكن أن لا يكون وليس بممكن بالمعنى الخاص. أبو واجب عام. نه ممكن بمعنى خاصش. نه ممكن بإمكان خاصة يعني طرف هبوني وتنبوني وكه بنينة. نوساية. ولا يلزم قولنا ليس بممكن بذلك المعنى أن يكون ممتنعا. ولا يلزم قولنا قلتنا ما كن أم دبين شيء أم بياد بيجن أم قلت جواد بيجن أم دبين ليس بممكن. Em gotinan bên leyse bimumkinîn. ذلك المعنى أن يكون ممتنعا. Aviyanika leyse bimumkin bidalike المعنى أن يكون معنى كوبا ممتنع نين. أما ليس نبوي بممكن معنى. ليس بممكن معنى أوكم ممتنعا. كما لأن ما ليس بممكن بذلك المعنى هو ما هو ضروري إيجابا وسلبا. أو سلبا. أو سلبا. تمام. لأن ما ليس بممكن بذلك المعنى يكون ممكن بوي معناه. يعني معنى نا معنى عام ونا معنى خاص. يكون نمكن بوي معناه أو يعني لأن ذلك ليس بممكن سوا لأن ما ليس بممكنين أبيا معنى بذلك الأبد. المعنى هو ما هو ما هو إيجابياً. ضروري إيجابا وسلبا أو يعني سلبا. لم يمكن معنوي أو ضرورية. بمعنى كنا ممكن يعني معنى أبا هبوناوي ضرورية يا إيجاب يا ويا سلب. سلباوي ضرورية. لا لا يعني يا إيجابة ويا سلبة ضرورية. يعني لا ممكن. يا إيجاباوي ضرورية يا سلباوي ضرورية. يعني إذا كان ممكن بان لا ضرورية. إيجا أبيان لا ممكنة. يعني لا ممكنة أو ضرورية. ممكن بإمكانها خاصة كتبي هبون وتنابون وكذا. أبيان نبوي معنى. أبيان ممكن بإمكان عامة يعني يا إيجاباوي ضرورية يا سلباوي ضرورية. إجابة ضرورة واجب الوجوب سلبة ضرورة به شريك الباري. إيه تمام يعني أب واجب بوي معناها واجب ضروري كي يا إيجابية يا سلبية. يعني واجب نانا دبي لأن ما ليس بممكن بذلك المعنى. من دعب واجب أنا يجي واجب يجي مثلا باري تعالى يجي شريك باري تعالى. أبي وجود يجي واجب واجب وجود أو يجي واجب عدمه. أبياجي أم هاد يجي جرد من ممكن يا عام. نعم ممكن نم معنى عامة نم معنى عامة نم معنى خاص. مش هذا بك أم هاد يا رجل ممكن يا عام ممكن كهادو طرفي مساوي بوي معناه نينة كوفياني كا ممكن يا عام هادو طرف مساوي نينة يا إجابة يا هبوناوي إجابة يا سلباوي إجابة. تمام. بله. وهؤلاء القوم كفيان الشيكرنا مع تنبههم لهذا الشك قبل تنبيه أخويان جبي شكا تنبههم لهذا الشك وتوقعهم أن يأتيهم انتظارهم بيوان حله حل ذي شكك وذي شك راكن يعودون بدقرين وتشتكن يعودون فيخلطون وينشدكن فيغلطون فكل ما صح لهم في شيء أنه ليس بممكن أو فرضوه كذلك حسبوا أنه يلزمه أنه بالضرورة ليس. وبنو أواجبنا فكل ما صح لهم في شيء تشتكي صعيبة جوارة أنه ليس بممكنين صعيبة جوارة أبن أبيان نممكنة ليس بممكنين. يسعو لهم في شيء أنه ليس بممكنين أو فرضوه كذلك يا تقدير كرنكو ليس بممكنين حسبوا تخمين كنكو أنه يلزمه أم ليس بممكنين لازمية بالضرورة ليس يعني بمجبورين نينا إلا جلن تنبه أو سعيساب كنا وبنوا على ذلك للسردية بنا كنا وتمادوا في الغلط لينشد الدوام كرنا لأنهم لم يتذكروا برنخسنا أنه ليس يجب فيما ليس يمكن بالمعنى الخاصية أنه ليس يجب أو وجبننا فيما ليس بممكن دوي ما يكون ممكنة وجبننا بالمعنى الخاص وجب معنى خاص نينا أنجا وجب معنى ضرورية والأخص أنه بالضرورة ليس أو بالضرورة ليس. والأخص أنه بالضرورة ليس أخذ بالضرورة نينا إلا بضرورته. Bel rubbema gelek cara kanu bi darureti ayisün. Kana bi darureti ayisün. Evet. Ey, bi darureti bihîvîne. Bin ev ya me çawa têkin daruret. Ka darureta ew çawa çê be, darureta çê nab, ew ça dikin. Kanu te ku? Kane ya. He? Bel rubbema kana bi darureti ayisün. Bel rubbema kana bi darureti ayisün. Vel ehesu ennehu bi darureti leyse. Ehes ennehu ehesê me bi darureti nîne. Bel rubbema kana bi darureti ayisün. Pirê cara ji daruretê bihîvî ye, daruretê tune ye. وكذلك يغلطون كثيرا فرد غلط ويظنون ظنكن إذا فرض أنه ليس بالضروري أن يكون عبارة كم دخويا؟ ها؟ وكذلك قد يخلطون قد كثيرا قد ويظنون أنه وكذلك قد يغلطون كثيرا ويظنون تخمين دكن أنه إذا فرض أنه ليس بالضروري أن يكون وقتا كد ضروري أن يكون ما يجب أن يكون ممكن حقيقي. لازم ديك ها؟ وان أوا خالتنا نبي هذا. لازم تكون ممكن حقيقي به وقع في وقتك ممكن حقيقي به ينعكس إلى ممكن أن لا يكون. ممكن حقيقي عكس كده بال ممكن أن لا يكون. يعني ممكن يكون نابع. ممكن حقيقي يعني بونوي ونبونوي وكذا. دبك كذا دبك كذا. ممكن حقيقي وليس كذلك. نوسع. وقد علمت ذلك وتجد فهم كل كنوك وانا مما هديناه لك يوم يكون ما اشترى ما تهيدات كل مبالغة. ما ابتدى فهم كده يعني ممكن عام إمكانه ويا عامة إمكانه عامة عامة خصوص خاصيته وعامة عمومية والطرف كي جي ضرورة لوجود كذا والضرورة طرف عدمي مثلا راتبة ويا طرف عدمي كذا طرف وجود. عمومية أذا إذا كنت ممكن أكو نابي ممكن تدنا سري أو ناقجنا مثلا كو أبي ضرورة الآلي كي دخل الآلي كي دنيكا در دخل ناقجنا ويدري أما سر ممكن يستغل إيه ممكن ما إيه وقتها كو ممكن تجارة واجبة بي ممكن تبقى هبد بك تمد واجب بك هبد بك تنبه إيه قابي شواد واجب بك هبد بك شريك دبك هبد بك تنبه شواد بك هبد بك تنبه حالبكي هبوناوي تبقى ضروري تنبوناوي قطعيا تنه. إيه نكاجي تنبوناوي ضرورية هبوناوي تنه يعني بياسة تنه. إذا أقول دبي أدبمكي السؤال الذي ها؟ أبي بينش قلنا بنا سر نهجي بسكن النهج الخامس مثلا فيها قضاء سبب إجابة بخير وخشي تناقض بخير بخير وخشي. أقول السؤال الذي ذكره أو سؤالك مصنف ذكر كر مما استعظمه قوم من المنطقيين مما استعظمه قوم أبي سؤال بر قوم كيف سؤال بر مظن ديران من المنطقيين وهو مغالطة أبيال هبدول غلطاي خلاصة كرن مغالطاوي بشيء باشتراك الاسمي كل لفظ مش ممكن واللفظ ممتنع مشترك دنا بين إمكان عام وإمكان خاص ده. لفظ ممتنع جي ومشترك ما بين امتناع خاص وامتناع عام ده. أذي وهمش بدك. وقد تخبطوا وتعبي من هاتيه قرتني. Bi istimali ehedil mumkineyni bi istimala yek ji herdu mumkineyta. Ji mumkina ji mumkinekî ku amme mumkinê ku xas e. İstimal kine yek ji herdu mumkinata çi da? Di ê dewsa ê din de. Wisa ye. Me te got xebato çavê xwe girtine, xebato rê şaş kirina. Erê rê şaş kirine lê. Çavê xebata xebta eşwaya tune ye. Yani ku şevkorkiye, çav nabîne ama li ku derê qelbî. Aynı wisa. وقد تخبطوا باستعمال أحد الممكنتين يعني أو يكجوا هذا الممكنات أبا يعني الخاصة والعامة مقام الآخرين يعني عام وخاصة جيهم مبدأ كنا جيا مبدأ شكرنا. في مواضع كثيرة فرج فلذلك الشيخ بالغ في إيضاح الحال فيه. فلذلك قال الشيخ فلذلك الشيخ بالغ في إيضاح الحال في إيضاح حال في مسألة وبيان خبطهم. بيان ويجي كريه بيان خبطهم بما في دونه كفاية. يعني إيضاح كوسا كريه كو بما في دونه كفاية. Yani dikemtine bir dahi yeterli ya. Yani o kadar proje izah etmeye gerek yoktu ne ya. Ve zalike zahir. Evvel çok belli. إذا ونختتم الكلام في هذا المنهج بإحصاء الموجهات. ونختم evet. Em ختم بکن خبردانا خود ذی مسئله دا ذی منهجانه کدا em ختم کلام خود بچه بکن بإحصاء الموجهات أموان قديم موجهة ضروري غير ضروري دائمي غير دائمي زماني مكاني أو هذا تشانكا أم بيان بيانا تمام أو جي أف التي تحصلت فيه حاصل بيد في منهجنا وهي 22. بيسو دحبا. المطلقة العامة. كل إنسان حيوان بقيد به فلان به. تمام. قيد أو يتنى المطلقة العامة. تمام. والضرورية المطلقة. ضرورية مطلقة. ضرورية مطلقة مثلا örnek كان ببيجن كل إنسان كاتب بالقوة. نعم. مطلقة يعني ضرورتك مطلقة يعني إلا جغيني إنسان بيضا كاتبية بيضا تنت كثيرة. نعم. والمشروطة بالذات ألا دائمة. قضياكم مشروطة بالذات لا دائمة. إيه مثلا ما كو روش تيجرتني نفسه. Ne devamı? Carna. Mesela insan katip ama carna. Evet. Ne daimi. Evet. Ve daruretu daimetu şamiletu lehma. Darureta şamili mutlaka o meşruti bizati rejhed şamili serhed yecibere. Zatı, darureta zati İcat evi gavi çava jê bigirî darureta zatiye em bibêjin di halê hebûna wî de. Na di halê hebûna wî de heye. Wa ew hebûna wî am ji darureta meşrutiyeta zatê la daime û meşrutiyeta darureta mutlak. Mesela em çi bêjin yê ku mewcûd e. Ev ya darureta wê zatî nîne wa mewcûd e. Dikarî tiştî tu wî bikî tune. Na. Na, tu nikarî bikî tune. Ê ku mewcûd e bîzat, wisa umûm kî bînî serê, bidî serê kî. Ew ê umûma wî hem darureta zatê la daîm e wekî însanê mewcûd û ew darureta wî jî û darureta mutleqa. Bele. Yani bê qeyda filan wextî veya bê van wextî. Qeydekî wisa nabîne. Yani qeyda wext em bên heye ama qeyda hebûna wî ya bi filan wextî na. Tamam. Ya bi filan zamanî na. Erê. والمشروطة بشرط الموضوع على الوجه العام. Hı. قد يكون مشروط بشرط يكون موضوع لسر وجهك عام. Hı. Mesela موضوع موضوعي مع عام. Tamam. Mesela tabii كل جسم مركب. Evet. E, موضوع مشروط اه يعني الشرط في موضوع راية. والمشروط قضية مشروطة بالشرط الموضوعي على الوجه العام موضوع لسر وجه عام. يعني طبعا الشرط ويه كان الشرط موضوعي شيء. مثلا جسم تبيجي مركبة حيوان وغير حيواني نه. يعني مركبة يعني أوكا رجع عمتله. عامل عامل غير عامل تبرئ. والمشروطة بشرط الموضوع موضوع للوجه عام وعلى الوجه الخاص مثلا جسمي أم إيك حياة تدعي. والمشروط بالمحمول مشروط محمولي يعني مشروط بقى. مع والمشروط بالمحمول. والمشروط بالشرط الموضوعي والمشروط بالمحمول. والمشروط جاء بالمحمول. آه. والتي بحسب وقت معين. أبي يقول قولي وقتك معين بقى. والتي بحسب وقت غير معين. تمام. أبي ولا رو بيجتني أما كي بيجتني أما. ماله. والدائمة المحتملة للضرورية. والدائمة لا ضرورية ماله. دائمة المحتملة للضرورة. تمام. دائما احتمال الضرورة. دائما دبك ضروري بدك لا ضروري بيا ما احتمال الضرورة تاعي. والدائمة اللا ضروري دائمة ما ضروري إلى أوهابني. تمام. والمطلقة الخاصة عن الوجودية باعتبار لا ضروري هي أما ضروري. تمام. وباعتبار لا الدوام ضروريتها باعتبار لا دوام. تمام. والممكنة عامة. والممكنة العامة والخاصة والممكنة عامة خاصة والممكنة الخاصة والتي هي أخص منهما هم عامة هم خاصة ده خاصة. ماله. والاستقبالية. تمام. والمطلقة بحسب السوري كلما متى مهما. تمام. ونقطة السورين. تمام. والكلية بحسب السوري والضرورية بحسبه وبحسب ضروريته مثلا ضرورة بحسب ضروريته والممكنة بحسبه والضرورة بحسبه بحسب والممكنة بحسب السوري والمطلقة العرفية على الوجه العام وعلى المطلقة عرفية على الوجه العام وعلى الوجه الخاص. أنا مثالا وتبدأ بس هنا. يعني ما تبع خوندشيو. Ama teva xwendiye ama tam olarak misalê wan nizanim çêkir. Wala misalê wan nizanim çêkir rast. Esabekumullahu xeyren kesîra. Ve.